الرحدون المنا ما خني هدون إساني يادو تنوبة قد دخل سيرتم بيخن ركوتي نمني نياتا جرا نيروغا نياتا بيخن هدون إساني ججو قرو دوغنغورا خي قفا والنسان أردفن فياتي نردفن ركوتي نوبة سنغافة دوغنغورا خي مو أجيول أركول ليوباتن أبلو بر دوغنغورا كنا كبيوجان لغوا خيت أنما سندرانو أركاسان دندو إيغالي نمنما نتي هدو صاحبة جتة وائلة جتة وجديم تقول ميلال هدو نساني أبلو دلقا كبا كبينيا كبا مال الرجيرا إيرو حالي سامالي هنوباتن قرو وقاتش غرغلن سيدروا سرها هاسو ورفولا لما خنا الدماتما ورفولا لما فولقية ورجان كنا warra ajaa'ibaa kanaatu jiruu teenya keessatti heddummaati nama anaaniyyaa kan jaan if qofa jaalataa sammuusaa qofa jala deema sin hubatu tasaa qofa hubata tatti dhagamtu dogongoraa ifii hin beeku dhiifama gaafachuus hin beekan dogongoraas akka dogongoran hin beekan dhiifama gaafachuudhaas hin beekan namarraa haasa'u نمت كيسو همتو ستيادو قف بيخن يا سبحان الله خير رسين غرغارن خرا سري خانت الرجل ترسين ججبيسن خرا بدير ريو جرات الراسن دوركن وركنات يدمات بر وريوت دلغا اون قباني دلغا بربادي دلغا سنسيسن دمي هدولال وري هدون برفرما خيسا وجرا وركنا ربي سانا كجلتو فيرما خيسة فرخي خيسة أما نمني بيجالا جرات فكينياف دلقي هوركي مال جي غرغارا خيسافو نما بيجارا باسينا جو اتلفئتي مالف نمني بيجي براك أبا ميوان انقلف ورقاوان كبوف نمني بيجارا باخو ندوك أبا ميقلا جولين تنيتو ربي سانا عمل كيسو أدو أويتو بيهامتو تنا خيستي تموخاتو كجلا قاد زيفتون قبني خنا خيسة أدو تنا خيسة دلقي فدي غرغارة فرسا أنا أباسا خنا قبمي غلا يرو غلوتي مال جاني هندريين كافة يرو فايدان قبون دلقتو ندو مجال وليغا فيغا جان يودي رتاتي يو دبرتي تاتي مو ندو ديرو تاتي ندو منياجيسا ندو مجال وليغا فيغا مقاني ساخنا دبرتي وتاتي مو خيسي مناربا خنا جلت لفاتي هوركتي تليدي أوبسيتي ها جتشي ساني خجاني كانت تتقى ساني خنا أوبسيتي أكانت دليدي في الدي سانغرغار تخنا يوسين كومتي قلتي توني ديروانيا جساترتي فايدة قبدي دريين بواني سين قبدو مالي بيانا مرد الديمتي ديروانيا جسو ها ديراوامي كغوتي تمرفتي خانا جتشو غلطو مين انجرتو ميم موما لالا حركر هدون حتى ماتي تتلو تاتي ديمي فوري فلتي جاردو سينجان دبرتي هاتاتو ديرا هاتاتو جانين مالف وهم قفا ارقيدا علمنا ما كانت يجتشو لب ما يساق فجالتشو تينا من الرا خنم انفراتو لب يساق فجالتشو اتواتي ارقو اتما وارامورين يواتي ارقتي وين سيقرا يو ارغبات ابار سركت يا سبحان الله خنا الدمات نمن ما انت نججو يا الله نمزن هبن يولول تمالف لولنجان نمن خمالتي لولنجان ستة سندياتن سنغافتن ديرونا بلي سجاني ليف غافتني دي فمن لنجان نم وكنا خنا الدمات مم ميديا رتلال تكشو دكون غرخ ايغتن تكشو كنان نمني هنديرو سمارتي هرماتا بردراسيو كبان كماني تقول قرما خيانا وركنا خنا الدماتي وبلي سخي قالي وبلي تدي قالي حتى هذا مناتي في باب مناجد التلي وني مران تنجرو تقول قرة كشاتو كوي قتي سينيس جلاو تالو داف إننيس تقول قرة كاتو كوي قتي سي خير تشيسو داف مالف ولي أوبسو نجرتو تقول إسين دي فما قافتشون بيتو بليسين بيتو إني بليسين بيخو دي فما قافتشون بيخو ركونتون
hedduu takka heddummaachaa jirti. Tanaaf waan hojjettu rabbii jecha hojjedhu, rabbii jecha khayrii dalagi, khasirraa haasawees matuma isaa diliin isumarra deemti, khasitti dhiyaatee si hubatees dantuu mataa isaatiif man amila saalihan falinafsi amala gaarii namni si dhiyaatee si hojjiraati dantaa mataa isaati ifumaa fi tanaaf ilma namaa jaalachiisuuf hirriban dhabin, ilma namaa jaalachiisuu hin dandeessu, nama jaalachiisuu itti dhaqqabuullee hin dandeessu. Namaan jaalachiisettee hin rakkatin, sirraan jaalatu namni harka dhibbarraa harka tokko harkatta nama gaarii qayoo aarti maal taate jeesi dhiyaatee dhiironaaf ballee isee jeef laalu Allah hiriyaa dhugaadhaa, saahiba dhugaadhaa, jaartii dhugaadhaa, jaarsa dhugaadhaa tokko dhibbarraa yoo harkatte kana saahibninis akka oksijiinaa kaatirraa duroomuu hin dandeenye ka yeroo hunda xiqqoo yoo dogongore dhiifama si gaafatu dafee yoo ati aarti maal taate jee si dhiyaatu ka hamtuurraa si dhorku ka khayrii irratti si gargaaru ka yoo rakkatte si bira dhaabbatu ka du'aayii si duwwa si godhu saahibni kanaa saahiba gaarii haa filannu, nama gartee if qofa jaalatu ka boonu ka nama tuffatu ka iftuulummaa qaburraa haa fagaannu. Rabbi illee nurraa qabu nama akkasiitillee nutillee rabbi nu waa qaceelchu. Tanaaf dubbii ilma namaatiif jecha akka irra kanneen isiniin jaa ilmi namaa lubbuu isaanii qofa jaalataa, wanni nu rakkisuu qabu jaalala rabbii qofa akka harkannu, jaalala rabbii nurraa akka jaalatu qofaaf tattaaffii haa goonuu hin jaati. Guyyaan kana keessatti rabbi nu haa milkeessu, yaada muraadallee rabbi nu haa guutu, umrii teenya addunyaan ranka jirullee rabbi nu haa gammachiisu, hiriyaa forjii taas rabbi nurraa haa qabu, haadha manaa forjii tallee rabbi nurraa haa qabu, abbaa manaa forjii tallee rabbi sinirraa haa qabu. Rabbi addunyaa kana walumaanuu nu haa milkeessu, warra firdoos keessa wajjin gammadu rabbi nu haa godhu. Wassalaamu alaikum wa rahmatullaahi wa barakaatuh.